degmada Xamarweyne degmooyinka ugu qadiimsan magaalada Muqdisho gobolka Banaadir dadka ku nool ayaa ku caan ah nabada ganacsiga soo dhaweynta sidee ay u eegtahay Xamarweyne إلين تبدأ مركي لفورة بيا شدالك يا كسودة دموية وعلى خذي رما مركي انتي لخذي انكوري دادا الخورة على داي عني واس حلقامي هوبيا وصعدة غير هوبيا وعيدا جيكي وكسودة وينا رقدودا كوفيدي هنا ما شاء الله واعدين إماه ويا هوبيو waxa u sheegi lahaa in imaada minik minikiina way wani soo dhaweeyna soo dhawaada minik minikiina way gax kula lacaba ma qashin mani la dahay seerabta abuu seerabta ninka maanta ni laad loo seerabta way sorry kaajal hargeba haya markay hargebkaas dartiisa ay u soo bixi weysay seerabta maanta waa kana reer hargeysa maanta waxaanu nahay dalxiis waxaan u soconaa degmada Xamarweyne waxay noo tahay maalin qaaliya maadaama aan u soconno degmada Xamarweyne oo ah meel aad iyo aad u qadiimi ah sidoo kale waxaan wadaa Cabdi Nasir oo ah nin reer Muqdisho ah oo kala garanaya Xamarweyne si wanaagsan wuxuuna leeyahay waxaan geyn doonaa meelaha ugu qadiimsan sidoo kale waxaan la kulmi doonaa qaar ka mid ah dadka ugu caansan sidoo kale waxaan tijaabin doonaa cuntooyinka ugu macaan ee laga cuno degmada Xamarweyne ina Maria aynu tijaabin asxaabta waxaan ku suganahay magaalada Muqdisho gaar ahaan Xamarweyne halkan maxaa la yiraahdaa Xamarweyne la yiraahdaa V Roma waliba kasi joognaa V Roma Italiani waa ha jidkan asaa dhisay saas loogu magac daray Italiani aad dhisay marka jidka la yiraahdo V Roma ha saa noo dhisay asay ugu magac dareen waa badii marka aan korona daa ama qashaday markino Suudaanka noo dhisay oo loogu magac daray V Uganda minna V aniga way qaran V Uganda mid la jiro buundada soo dhaxmariin V marka korona Suudiga dhisay Suudaanka dhisaa dawladda Suudiga waygaas xiliyadii maxamed Saad garo joogay dhisay meelo barko ugu magac daray halkan imikaan joogna maxay sidoo kale aan ku tahay والله إني وعنتوني رقيص في عانكو طاي صادق وارد ما أدري ما كشيء كده كم سعر عليك الرقيص أيه در رقيصة أوكي وح عانكو طاي عشان أنا قدم بيلو استوديو فكي استوديو الفكي في المدى في المدى هندي وكان دوني ويا في المدى هندي اللي ترجمة جري فانتاستيك واو ميلو برجيز اللي جي جري جيجا اللي جي جري وكان دربي أنا قدم بيلو واي فاهم روح يصوص عاد مركا مالك جودها لقلي ها جودها جودها شقة كسر عطام ملاين ما شاء الله لا هو شغلنا كسر عدد مركز ماشي أنا كده بيسوى عليه كل حال الاستوديو الفقي ده ما خشين ده بدنا واحد ترتاع ودرين كل استوديو فقي صح ومقالين كسر مالك كل ويرانتو دي هندي داون شري وآدو حسين يعود كا ترجمي هندي قاعد شك يسوى كلا دو مركا يرقبا مركا حويان برتن وحويان برتي لقصو أفصو مالك يقصو ريك شري وما ذلك ما استوديو فقي ما أنت نورتا قلني marka taariikh la soo dhamaatay laga shakin maayo meesh ku yaalay studio fadhi maanta calay kula hala hortaagay alxamdulillah aad iyo aad baan faraxsanahay ma sha Allah waxaan sii gudbi doonaa qaybaha kale ee Xamarweyne haya bina okay horta ma sha Allah waa idin salaama dhalinyarta Hargeysa nooga timid aad iyo aad soo dhawaada hooyga fanka Hargeysa maan hilbaami karaa waqtiyan ku soo haasaabi ma sha Allah هرجيز هذا نوا إيمانا إن شاء الله دب الله وحيلين عدين تجنا وأنا الحيرة عدين تجنا عدين إذا بدي لا لا يملك حيرة مركو عافية عن أنا وطن صومالي أنا هاي ما شاء الله صومالي مال والبوكميت أو دل كينا دت ولا لا نونا هاي الفجي كسود وهذا أكس الفجي واكنا ما شاء الله ما دام وحط إيوهشين معناه كذس وديدي واي وديه واي معناه فرصة ما هايو صوبتو قفك مركو عاية هاي فرصة وا إنو أهلا دب كيسة إي دل كيسة أنا غانا أما هر كيسة كيمو أما غال كعيد إيماو أما بورا مكيماو أما غرو كيماو أما هوبيا كيماو أما ميل والبطل صوماليا دي بكا تيمد أنا غا صومالي صوماليا صومالي صومالي بالي صومالي صومالي بالي أنا غا مر والبو حنقو تاغن هاي صوماليا
إنان أهي هرتي وحبا هري لو يري أبي صوماليو هشيس أه دوني دو لنا هشيس لا لا إله إلا الله سيربتا أبو سيربتا نيكا مانتا نيلاد لو سيربتا واي سوري كاجل هرقبا هايا مرك هرقب كاس درتيسا أي أسوبيحي ويسي سيربتا مانتا واكنا غير هرقيسا غير بورما غير قال كعيو غير هوبيو غير صومالي ودن صومالي كوالذي سالمر من السوكوبي كروحان ليه هالمالي وايدين إماء ولو ما أنت عن أنيقة عن سفر أهي عن هوبيو وصعد وعلى شدالة لخذوها شدال كان ربع إنانكو لين تبلا مركي لفور بيا شدال كيا كسو ددمو يا وعلى خذي ربع مركي انتي لخذي انكوري دادا الخورة على داي أني واسحل قامي هوبيا وصعدا غير هوبيا وعيدا جيكي وكسودو بينا رقدودا كوفيدي هنا ما شاء الله وايدين إماء ويا هوبيو واتي أفرس علي إيجي حكتو هوبيا في المانتي أتو كنتي كيبا أقو خطر سنايو تحسس ذا فيلين عن خطر إهن أنا ما بترجوني ما بترجوني عن خطر إهن فيلمات كان عن خطر واي ولبو وحان لايا هدي وريتين إذنك إنت وحكا مقشين إنت أنا هدي سياسي ناي وزير هدي ناي إنت كرسي كان عن كفدي سينو طلبات قفوضا ملحك قو هنا جرنجر عمل مركي ماشي عن فدي سينو هذا الكاسنا وعاني مدين سيربتا وعنينك يندي عن علي ودرين باي باي استوديو الفقي سنة على فوري سقاشني سدعدي ملا صدي إن شاء الله لكن واحد أحلي وحلا داي معناه كالرور كالرور كيا الفقي لو كالروري شركة كلا كفاء إذاستن وهذا الشركة دي يودنا مشقينا ما شاء الله ما شاء الله إيه حروتا أنا أوري أبو صومالي خفت فيلم ترجمه قرتي ووريسي وعلى دا علمها يرير أنا فيلينج أنا بلاوي أنا نختمة إن شاء الله وعواي وعول بو حيلين ألف إلى ياء وحتى بلا ماله هذه ألف إلى ياء ألف إلى ياء اللي هذه ما وش ألف إلى ياء وأكون ولا شذالك لكن وعلى داي وعلى داي شذالك ناقم كجرتو ناقم كجرتو ناقم مركي لخوض اللي واي نمن كان أرتكول سيا نمن كان أنا أوري أني جمال مايو شق جوار لدا جمال مايو جوار جمال مايو جوار هاي ما أنت وحاج جوكتين في روما ديك ماذا حمر وين جارهان في روما جوكتين هاي هاي هل كنت كنوا لي هذا عندك ما شاء الله ما شاء الله هاي ها ها شاه شاهي وحواي وحاس عضا واجي هجامي كوحيت كها وحاجي خمسين لقراعي لبو خفوت كور كنشلنا لقراعي قوذا هنو كن كنشلنا لخاذاي واجا سيلو مهردان لوفوري إلا هاد وافورنتاي دات كان معنا كستمر إلا يا والله هذي واجي هجامي كوحيت كواي هذا ما هذا ما حلي ها هجامي كوحيت كان كدها أنت استديو الفقية كيالي فيلم كان لغو ترجمائي أو هنديغا مسلسل هذا معنى حد رقي خار واد انتين خار واد وفين خار تبليخة ينخذين وذا دا ينخذين خار نوا وذان جيجيا كميته فوت عدا كميته هذه قدت بدنا كميته وهذا جوغان أجاكي سوا جيري وذا واد انتي جيري تبليخة ونخذ وذا توهرقيسة وجوغا هذه أركتي جيري مركا وخار والد انتي خار نوا نولي حمرونا ولي كجرنا بوغشاد هذا عارف انا كوشرح ماشان ايضا دور حب قاريس اللي ذا حمرونا وبوندوين وحافظاني قون وطهي بوندوين از قلوا هذا بالك انا وجد ولاش كسم سنه تيرك وحواي بوندوين لسكاي قدبو وحافظه لبد الدبخ دبخ اذا موجود و سيف وبوندوين اسكو خرا وبريج وقيلك ارتها ها وحنو كسم يسيني شو نبات قال عارق وحنو كسم يسيني هاي التيرير وكسم يسيني تيرير وكسم يسيني حال حابة بيرا ملاحن مركب وعلابة وقونية وحافظة حمروين هذا نبقى قلصان كبدن وجراء قوري قام قوري قام قوري قام قوري قام قوري قام
قريه هايو واخ كلام مرهن وا بقول سنه انا حكينا كيس استغنى بقول سنه وا اي قريه سهي درشد وين عشان درشد وا او باش قديم وا جدد دقن هذا ولا دقن سنه لو دقن هي ني قريه هاي وحي سي مرايا 200 سنه ما حكي سي جرايا ما شاء الله حمروين مركه عجيب وا ددكن ماشي وحا لا دين كره مغالده دن وسط الحستو ودنك تقاله بدنا كسو غلو سعيد ها اوكي سعيد وها وحين نقول كرتها ميل دلحيسة وهذا قروح بدن حوجا نظافة يرجع كجرتوا حوجا يرد ضعيفة بس لكن يو وميلها العيال وجب حيدوني ده ووو وغريجو كله غريجو إيجي هوليبو وحوي إيجي هاي غريجة ودنا عد الناس روا كان حاجة ذي ماشي هني حوي ميلها وضمنه أي كفانان absolutely إذا قالها بدن لقسم ماي وصح وأيو وحلكين كرا أنت هسه كون أرض الحيسة أربع سنة كي من كرا qofkii wax laga qaadi kara hotel ka lacagta kharashaad ka lacagta diyaarada qofkii wax laga qaadi dhowr kulan dollar dadka xafadada shaqeeyay wadanka waa lagu dhiseeyay waa lagu dhisaa haduu 200 milyan imaadan bishi ka war 100 milyan 60 milyan 100 milyan 100 milyan aqligaas waxaan maqay arintaas waa arin xagaa ay jirto waa aad u fiican fahmi qadiimiga aduunka dunida waxa la raadiyaa ha meelaha meelaha qadiimiga ha mid kana ku raaciyo magaalada waxa aad waxa mahaniyo dhismooyin soo galay ومرة بان كوع العيال دانا وكوع العيال عيلة هاي دسموين وحصوقة بار ما تياسوا قلي تدك واو عشان هنغوري العاج ودرادينا يعني مرك التاريخ ذو ذن واسكبر برونا يعني سومالي قفك سومالي عقل كجرا وحيت وعرون وتاريخ سكبر بريو تاريخ ودن كلا إنه بوق ضربة أو ودن كلا كسر دوا حمرويني درشو ده يرتاح بوري كلا واسك وجدة قولي أنا هدي بوئك وحاول دسني عادي كده وقت لما خرنا مال خرني دسني هاي هو استي سحال لما قولي واسكلو كيلا وكسو كردمي هاد ملا ما أقول إنه لا دافع ما دب لا إيه لا ما أقول وجدة ما أفهم هاد قولي قولي كنا كسي ترى لا ما أقول وحلا أقول إنه حتى ما دام خديم وعتني كلها تأنا الدمي ودي معنا حلو بهني على ده معنا عرقتي ده كيهارة حليقي محمد سعد برد ده كير حمرت أسلك إن لبوقته ها إن لبوق تاريخ إنك سو نونا نونا سوى إنك سو إن خويس أنا كسوى إن نشرفه ها يا نونا سوى والله بالله إنك سو إن خويس معنا ظروفه وساعدوا إن ضيع تريرو أنت سا سانو إسكاي حاجة تاني كأجنا جدي هذا حاجة كديشنا دقتنا يعني تاني كأجنا ها هست عن الروبة عند ها dad kana tusta jalaala guri kana barta wasku shijeeyo albaab oo soo raayay albaab oo soo qadiimi waa waraani wanaagsan waa muwaadin wanaagsan waxa waa qatar ay daqada oo daqada ajeeb waa wallahi billahi tallaahi ha daqada asal oo yah asal asal waa yah oo boqol sano ka badan yah waxa saaran shaqay samalo waa laxbayn yah saaran shaqaysan ha waxa qadaas waa loo han mid aan lagu sameeyo ah waxa نورات ملكنا نحن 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 سو دواده منك منكينا واي قاعد كل العبا ما خش من الله دهي من الله خلاص منك منكينا واي منك منكينا من الله واكد انا ني دوه منك منكينا وادي لو واحد تنبي ما كنت انا ناليس ما انا بوركا سمبوسيكا بجيدا لف لفو عمالنا اللي عزونا والعزومات بس عمرنا انا واسك جوجنا تطلع جعل حافظ حواي حافظ اسك حافظ سو دوينا معنا خفك المذيب سكورين سو دوينا حافظ قبل كجين معنا اختنا كجين خف ولا بهدو ايمادو معنا تسفان ولو فانسينا سان وكنولا ولو ما دهايو يا تاي قبل كيتا هلكي سو جدا لو ما دهايو وانا انا سومالي سومالي بانا حواي بابا سومالي ما شاء الله وبلشاوي اسكنا قوليست قوليست ان شاء الله ان شاء الله مرتده صوره مرتده شرفاء سو دويه واو خصبنا تس حويا انت الى هي شعيري هي dadka muuminiinta dhabta waxa weeyaan kuwa weeyaan sax yaalo baasinta insha Allah wallahi meeshan waa wada eeday waay aad waxa galabna loo qeyra shariif waa galabna heera shariif waa wada eeday waa soo dhameen had heera shariif oo galabna insha Allah ha wada eeday waa kala heera shariif waa sirta qadiim waay marka dhalinyarta waxay jecel yihiin bulshada ay soo dhaweeyaan oo fani ay iskanaane meeshan wax ma jirto qabiilay qabiilad ma jirto yaalawini waxaad dad qasab furan oo dadka soo dhaweeya dadku caas ku jacayl dhalinyaro anaga dhameysa iyo qaar nagu horeeya waxa weeyaan
أباشا عبد الغني كان عنجرتي باشا وكان عنجري عبد الغني